دے ن٘ی پسندیدہ غزل کُن۔ دیو ن٘تی گلگت بلتستان کے قومی مسائل، آپ نے کہا کہ قومی نظم ہماری قوم پہ، سمجھ آ؟ دو مد نظر ریاسہ نا، آپ اس کو سیاسی پس منظر میں بھی دیکھ سکتے ہیں، بڑے خوبصورت نظم۔ ہسکیو ن٘تی گیک چی بیاسے۔ واہ۔ سونگ نہ دِرِنگ پو ینگ چِگی۔ ہسکیو ن٘تی گیک چی بیاسے۔ سونگ نہ دِرِنگ پو ینگ چِگی۔ یانگ نہ ن٘ری سترانگبوی نُو سہ یود وانگ نہ مِنگ پو ینگ چِگی۔ واہ، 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 واہ۔ دوسرے کی چل رہی ہے۔ واہ، واہ، واہ۔ یانگ نہ ن٘ری سترانگبوی نُو سہ یود وانگ نہ مِنگ پو ینگ چِگی۔ واہ۔ دیکھہ نہ یو، یُول پو ن٘تی، سمق پو ن٘تی، سمقی گوچھوت کُن سہ ن٘تی۔ واہ، واہ، واہ۔ یُول پو ن٘تی، سمق پو ن٘تی، سمقی گوچھوت کُن سہ ن٘تی۔ یود یا گوچھوت فچوس پو ن٘ی سہ گوے کھہ نتِنگ پو ینگ چِگی۔ واہ، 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 واہ۔ یود یا گوچھوت فچوس پو ن٘ی سہ گوے کھہ نتِنگ پو ینگ چِگی۔ واہ۔ دیکھہ بلوق پو ن٘تی، بلوق لا کھورین یودپی ریدخ کُن سہ ن٘تی۔ واہ، واہ، شعر دیکھو، شعر دیکھو۔ واہ، واہ، واہ۔ بلوق پو ن٘تی، بلوق لا کھورین یودپی ریدخ کُن سہ ن٘تی۔ لم سنہ بے کھن پو سہ ن٘دانگ بید اونگسے لِنگ پو ینگ چِگی۔ واہ، بہت عمدہ۔ بہت عمدہ، واہ، واہ۔ لم سنہ بے کھن پو سہ ن٘دانگ۔ واہ، واہ۔ واہ۔ بید اونگسے لِنگ پو ینگ چِگی۔ لم سنہ بے کھن پو۔ واہ، بہت۔ دیکھہ نہ یو، خسمبی ن٘تی رین ٹھق کُنی۔ کولتھو ن٘تی لقپِنگ نُو مید۔ واہ، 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 واہ۔ جس طرح آئینی ن٘تی حق پو یودے۔ واہ، واہ۔ بھائی، یو ہاں۔ یا جو، یا جو۔ کسل۔ آئینی مسئلہ یو۔ صحیح۔ خسمبی ن٘تی رین ٹھق کُنی۔ کولتھو ن٘تی لقپِنگ نُو مید۔ کولتھو ن٘تی لقپِنگ نُو مید۔ نس بُوردو نہ سمنگردو ن٘تی۔ فب لینمی شِنگ پو ینگ چِگی۔ واہ، واہ، واہ۔ کمال ہے جی، کمال ہے۔ بہت خوبصورت۔ واہ، واہ۔ خسمبی ن٘تی رین ٹھق کُنی۔ کولتھو ن٘تی لقپِنگ نُو مید۔ لقپِنگ نُو مید۔ واہ۔ نس بُوردو نہ سمنگردو ن٘تی۔ فب لینمی شِنگ پو ینگ چِگی۔ واہ۔ واہ، بہت خوب، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ سپلوا ن٘تی ژھک چُوکپا لا۔ فیونگسے ژُورُوس پو یقسے یود۔ واہ۔ سپلوا ن٘تی ژھک چُوکپا لا فیونگسے ژُورُوس پو یقسے یود۔ کھیلسید ن٘تی تونگوے چُولی ہرژُو نہ فڑِنگ پو ینگ چِگی۔ واہ، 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 واہ۔ کھیلسید ن٘تی تونگوے چُولی ہرژُو نہ فڑِنگ پو ینگ چِگی۔ واہ، واہ، واہ۔ دیکھہ نہ یو، خیول پو ن٘تی، واہ۔ سوق پو ن٘تی، پھیر کھن پو نہ اونگ پو ن٘تی۔ واہ، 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 واہ۔ خیول پو ن٘تی، سوق پو ن٘تی، پھیر کھن پو نہ اونگ پو ن٘تی۔ کول کھن پو نہ بلے کیلبہ نہ کیلبی کھچِنگ پو ینگ چِگی۔ واہ، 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 واہ۔ کھن پو نہ بلے کیلبہ نہ کیلبی کھچِنگ پو ینگ چِگی۔ واہ، بہت خوب۔ دیکھہ نہ یو، رگیلفو حسینی ماتمی ٹھرِم کُن فیرول نہ اونگما ریاقس۔ واہ، واہ، بہت عمدہ۔ رگیلفو حسینی ماتمی ٹھرِم کُن فیرول نہ اونگما ریاقس۔ واہ۔ لقپو ن٘تی، برانگپو ن٘تی، ردونگ یوخ نہ ژھِنگ پو ینگ چِگی۔ واہ، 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 واہ۔ رگیلفو حسینی ماتمی ٹھرِم کُن فیرول نہ اونگما ریاقس۔ لقپو ن٘تی، برانگپو ن٘تی، ردونگ یوخ نہ ژھِنگ پو ینگ چِگی۔ واہ، واہ۔ دیکھہ نہ یو، لنگسے فسوسے بُوکھمے کھہ یونگ۔ کھور مید زیرے ڈریبشید پو چا۔ واہ۔ لنگسے فسوسے بُوکھمے کھہ یونگ۔ کھور مید زیرے ڈریبشید پو چا۔ ستروق پو نہ رگو شرگو چی بیک۔ سونگسے ہسنِنگ پو ینگ چِگی۔ واہ، واہ۔ ستروق پو نہ رگو شرگو چی بیک۔ بہت اعلیٰ۔ سونگسے ہسنِنگ پو ینگ چِگی۔ واہ۔ دیو پا ن٘دانگ کھسمن پو چی۔ نرفا نرے چوق تھیاقسے نا۔ واہ، واہ۔ دیو پا ن٘دانگ کھسمن پو چی۔ نرفا نرے چوق تھیاقسے نا۔ شِنجقسے نا ہلتوخسو ن٘تی تھوق اونگمی جِنگ پو ینگ چِگی۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔